بليٽن کي اڳتي وڌائيندي خبر شامل ڪنداسين ناظرين شاهپور جهانيا مان ته شاهپور جهانيا ويجهو معصوم نينگري گيسٽرو وگهي فوت ٿي وئي آهي، سندس گهر ۾ ڪولا متل آهي، وارثن جو چوڻ آهي ته رات دير سان نياڻيء کي کڻي اسپتال پهتاسين پر ڪو به ڊاڪٽر موجود نه هو. خبر اوهان تائين پهچايون پيا شاهپور جهانيا ويجهو معصوم نينگري گيسٽرو وگهي فوت ٿي وئي آهي، جڏهن ته ڪيترائي ٻارڙا گيسٽرو ۾ مبتلا آهن. خبر اوهان تائين پهچايون پيا شاهپور جهانيا ويجهو معصوم نينگري گيسٽرو وگهي فوت ٿي وئي آهي، سندس گهر ۾ ڪوهرام متل آهي. وارثن جو چوڻ آهي ته رات دير سان نياڻي کي کڻي اسپتال پهتاسين پر ڪو به ڊاڪٽر موجود نه هو، جنهن سبب سندن نينگري فوت ٿي وئي آهي. خبر اوهان تائين پهچايون پيا شاهپور جهانيا ويجهو معصوم نينگري گيسٽرو وگهي فوت ٿي وئي آهي، سندس گهر ۾ ڪوهرام متل آهي، جڏهن ته ڪيترائي ٻارڙا گيسٽرو ۾ مبتلا آهن. خبر اوهان تائين پهچايون پيا شاهپور جهانيا ويجهو معصوم نينگري گيسٽرو وگهي فوت ٿي وئي آهي، جڏهن ته ڪيترائي ٻارڙا گيسٽرو ۾ مبتلا آهن. وارثن جو چوڻ آهي ته رات دير سان نياڻي کي کڻي اسپتال پهتاسين پر ڪو به ڊاڪٽر موجود نه هو، جنهن سبب نياڻي تڙپي تڙپي فوت ٿي وئي آهي. خبر اوهان تي پهچايون پيا شاهپور جهانيا ويجهو معصوم نينگري گيسٽرو وگهي فوت ٿي وئي آهي، سندس گهر ۾ ڪوهرام متل آهي.